إيفوس ناي فورفور ملقس زيتي إيفوس نتوم بفورفور نشجر سبات مفتحي حزولنا متيلو فورفور زبزح جزي بمالاسيزيا زبهال فانجس يزفتر إذا فانجس نتبهرياو من جدي أب قربة رأسنا زفتر كبعت بمدفع قربتنا خنقتن فورفور كوتسن يقبرو إيفوس مدفع فورفور زيتي مبقر نزي فانجس كاب قربتنا بمدفع تعنا زلو قربت كهلونا يحجز أجبابات تقاقما نزي قبعت تاب قربتنا بملكاي نسالاسا دقايق نصنحو دحرزي كاب سالفيت نتأزخونه شامبون كونديشنرن بمتقام دما نحطفو تقرنا دحر منقاطو كم إيفوس ناي رأس قبعت بمتقام تقلي كهلوان قبرو نزي أجباب أب سمون 3 جزء بمتقام أب متاقي فورفور أب تقرنان قربتنان كهلو كنكلاخل نخل إيفوس أب زن سعبا هاجرات كترخبو تخولي إخوم نتوسخ حابريتا دما بذات سعب قصر دويلكم كترخونا تخولي إخوم إيفوس ناتشرالز ኣብ ህይወትና ሓደ ካብቶም ብዙሓት ቅሳነት ክህልውና ጥዕና ክህልውና ምዕሩይ ኣቃውማ ክንውንን ዝገብረካ ስፖርት እዩ። ሰባት ሸለሊልዎ እዩ ከምዘይናቶም ይርእይዎ ምናልባት ዕምቆት ፍቕሩ ስለዘይስተማቐርዎ ክኸውን ይኽእል እዩ። ፍቕሪ ስፖርት ክንድምንታይ ዓቐኑ ክትፈልጥ ግን ከምቲ ዝወዓለ ይንገርካ ዝበሃል ነቶም ደምሪ ጾም ጎብለል ዝኾኑ ስፖርተኛታት ሕተት እታ ትረኽባ መልሲ ሓጻርያ ስፖርት ኣብ ደመዩ ዘሎ ክብሉኻ ስፖርት መንገዲ ህይወት ይቕይር እዩ። ብዙሓት መንእሰያት ብወልፊ ግዙኣት ዝኾኑ ሓንቲ መዓልቲ ግን ፍቕሪ ስፖርት ተረዲኦም ኣብ ዝመፅሉ ህይወቶም ክቕየር ከሎ ትርኢ። ኣዝዩ ደስ ዘብል እዩ። ከምኡውን ጥዕና ስኢሎም ጥዕና ክረኽቡ ከለዉ ርእስኻ ንየማን ንፀጋም ትነቕንቕ። ስፖርት ኣዝዩ ጠቓሚ እዩ። ኣዝና ክንግደሰሉ ይግባእ። መንእሰያት ጽቡቕ ዝኾነ ኣቃውማ ምዝርእዩ ኣዝዮም ይቐኑ። ንስኻ ንስኺ ከምኡ ክትከውን ከምኣ ክትኮኒ ቀሊል እዩ። ካባኺ ዝድለ እንተሃልዩ ስፖርት ምስራሕ እዩ። ኣመጋግባኻ ምትሕርራይ እዩ። ብድሕሪኡ ከምቲ ትበግዮ ክትኮን ኢኺ። ኣብዚ ክንዝንግዖ ዘይብልና ግን ንኹሉ ብስነ ስርዓት ክንሕዞ ኣለና። ምንቅስቓስ ኣካላትና፣ ግዜና፣ ኣመጋግባና ሓላፍ ዘላፍ ከይኮነ ብስሩዕ ክኸውን ኣሎ። ሽዑ ለውጢ ክንርኢ ኢና። ኣብ ጉዕዞ ስፖርት ንርድኦ ዘለና ብዙሕ ነገር እዩ። ኣብ ብዙሓት መንእሰያት ዝርአ 3 መዓልቲ ሰሪሖም ኣብ ቅድሚ መስትያት ደው ይብሉ። ኣብ ቅድሚ መስትያት ደው ምባል ኣይኮነን ትጌጋ ለውጢ ንኽትልደው ምባል። ሽዑ ዝኾነ ለውጢ ምስ ዘይረኣኻ ተስፋ ትቖርፅ። ከምዚ ክኸውን የብሉን። ዝኾነ ቅልጡፍ ለውጢ የለን። ቁሩብ ምጽማም ከድሊ እዩ። ቁሩብ ግዜ ሙሳድ ከድሊ እዩ። ዘይትልወጥ ይመስለካ ይኸውን፣ ግን ተለዊጥካ ኣለኻ። እቲ ለውጢ ምናልባት ብዓይኒ ዘይረአ ለውጢ ክኸውን ይኽእል እዩ እምበር ብርግጽ ለውጢ ጌርካ ኢኻ። በቲ ዝቐለለ ኣብ ስፖርት ዝነበረካ ኣተሓሳስባ ተቐይሩ ኣሎ። ክትመጽእ ጀሚርካ ኣለኻ። እቲ ቐንዲ ነገር በፂሕካዮ ኣለኻ። ስፖርት ክትሰርሖ ወሲንካ ጀሚርካዮ ኸዓ ለውጢ ቀስ ብቐስ እዩ። ዓቕሊ የድሊ ለውጢ ንኸተምጽእ ኢልካ ግዜ ኣብ ዝወሰድካሉ ከይተረዳእካ ፍቕሪ ስፖርት ኣብ ሰራውር ደምካ ይዛወር። ሽዑ ልክዕ ከምቶም ጎብለል ስፖርተኛታት ኣብ ደመዩ ዘሎ ትብል። ስለዚ ኩልና ዓበይቲ ንኹን መንእሰያት ኣብ ኣፍ ደገ ኮይንና ብዛዕባ ስፖርት ኣይንዛረብ። ኣብ ውሽጢ ንእቶ ነስተማቕሮሞ ሽዑ ንዛረብ። ብዙሓት መንእሰያት ፍቕሩ ተረዲኦም ኣስተማቒሮም ኣብ ህይወት ናይ ስፖርት ምስተመላለሱ ይስልችዎም። ክስልችወካ የብሉን ኣይብል።
ግን ዘበራትዑኻ ዘነቓቕሑኻ ነገር ኣብ ቅድሜኻ ትሰቀላለካ ሓደ ካብኡ ነቶም ቅድሜኻ ዝነበሩ ጎብለል ገዳይን ስፖርተኛታት ክትርእዮም ስእሎም ክትዕዘብ ታሪኾም ክትግንጽል ጽቡቕ ዝኾነ ዝተመዓራረየ ጥዑይ ሰውነቶም ክትደስሶለካ እዚ ነገራት እዚ ኣብቲ ዝነበረካ ተስፍን ድርብን ኣብ ስፖርት ዘለካ ፍቕሪ ከበርትዑ
ቃንዛ ብዙሕ ነገር ይዝመረካ ቃንዛ ጸሊኻ ኣብ ዘለኻዮ ጠጠው ክትብል ይብልካ ምኽንያቱ ቃንዛ እዩ ናብ ዓበይቲ ደረጃታት ዘብጽሐካ ብዙሓት ሰባት ኣብ ቅድሚኦም ገራጃ ኸዊልዎም ዘሎ ቃንዛ ሪኦም ኣብ ህይወቶም ለውጢ ከይረኣዩ ንብዕድሚኦም ኣብቲ ዘለውዋ ደው ኢሎም ይተርፉ كماي كل جزء حمشاي توصل كماي كل جزء سات توصل مل الصبا زحتو كم تتقوم لل كهون زحلفهم قنزا كم وصل زي حلف كايخا ماني خان السخا ماني نسو إذا خبيديو إذا قانزو يتخلون إخائلهم أبعوت كذا ترفو أي تسمعيو برقص نايك أنزا درجاتات يفلاليخو جن نقرب جزيو سلزي كله حالفو أخلي العوت مستقوانا تسفكا كله خرساي بك أخلو نعمتات زحلف كايو قانزا أبحانت معلتي أبحانت ساعات أبحانت دقيقة نبرا خبالي بدحر قانزا زلو عاوت مس استمابركا دما نتوم اب هيوت زقاطم كلهم عينت قانزا صاري يلكا تركمهم يخ
ليلو فاشن قد غداونتي نناقشتو عبيت نسوتنا نستي بالزلق من زمرزكم وان عينت كدي نعاكم يعقوسني معارك نيزبناو بالاون زمناون كداونتي نعتي يغون تمكت نمرع كمون نخالق قدات بوتو معللات وهازو بولو سفيتن ديزاينراتن نابعدا كأدالينا نعاكم نمحقات جبانو بلوكم ليلو فاشن قد غداونتي نزيادة حبريتا أدراشانا كوبلن زسراس قطر 14 سوسا سالاسان كتن شوعات موكو عزيات تتكاملنا يقودنا بابور كفرانكفرت هبانو فتبقيسكم بقطر 11 إسران حدن ويقون 14 حيسكم شبير ستراس نابانا نابليلو فاشن قد غداونتي كتموتنا بتحتنا نحتت ليلو فاشن قد غداونتي موتنا نعاكم كن حكوس دلواتينا ليلو فاشن قد غداونتي ليلو فاشن قد غداونتي زيت فلتو لبي أتا زيت سمعو لبي ناتي زيت ريال لبي فغري زيت بتحو لبي عمو داكا مركز خوني عم شكركا ما يزغبلي دومي وانا أمينكا لبي انت عتخا حوي